السلام عليكم شعب جنوب السودان، وسلمتكم في كل مقامات بتاعكم كلكم 64 قبيلة. نقول لكم يا شعبنا، الآن سلطة بتاع سلفكير في 21 سنة مسكنا عرفي على النيل من بداية عام 2005 ليوم الليلة، وسلفكير نجح انه أمنا على النيل في سلسة معه ما قاعدين نسأل نفوسهم انه الأرض في على النيل حتى دينكابور الآن دولة مدمر باسمه. أنا هم بقول في حاجة اسمه 1991، بيشوفوا دينكابور في على النيل ما مقصودين. الشيء ده نقول لكم يا ولاد بتاع فدان في شيء الأصل في بالي. الآن ولدكم سونشول بالو ضرب على النيل 217 مرة بطيران، ضرب مستشفى في فانجا قتل 45 نفر. ما أصل انتو يا لا فدان قوتوا القاعدين يعملوا سونشول بالو ده في على النيل غلط. أنه البرون في على النيل داير هي كويس، الدنكا أفدان في على النيل داير هي كويس، النور في على النيل داير هي كويس، والمرلي في على النيل داير هي كويس. ده بنعرف مزلة على النيل مزلنا كلنا. والآن مرلي ما مرتاح، شباب بتاع مرلي كله سلفكير انتهت بيناتهم على نور عندهم سلاح ما أصل يوم ما أصل موت بيناتهم. الليلة بين شباب بتاع أفردان وشباب بتاع نور في مناطق كله ما أصل يوم نساوين ما كوري. والخطة ده كله عملوا يا على النيل شغالين مع سلفكير من أول بداية. لمن مات لو نور في ديزامن 600 نفر مواطنين بتاع النيل، ما أصل يوم نانو كامنا على النيل نقول ده غلط. أنو لمن عربنا حكومات في السودان قلنا دايرين حرية. الليلة الأصل في يدنا حتى جلابة ما عملينا. الإنجليز أسامر جدونا حتى رفعوه كاملك. الآن العمل اس بي ال لشعب بتاعنا في جنوب السودان ما في مسامرة عملينا. وليلة جزارة أنو لمن مشينا الخلا ما مشينا الخلا عشان دايرين نعرر شعبنا بحرية كامل. الناس كان ماشيين خلا بمشاكلاتهم. الدنكا كان ماشيين يسيسر في تاريخ بتاع نوير لمن يعرف عنه نوير قاعدين في خلا 9 سنة. عشان كده جون قرنق بللير العمل خكرة قال لي جون قرنق عنه منجسو مريم ده دفع بتاعك امشي شيل التاريخ النوير دايرين يعملوا. يا وجون قرنق مش قلب تاريخ بتاع الجنوبيين بتاريخ بتاع وحدة السودان. هو بيعرف الاثنين كتاب المرق في بور وأيوت ده هم كان دايرين تحرير السودان، ما كان ويليام نيون قتل علي أنا علي سوداني. لكن كان ويليام نيون كان بيشوف علي قاعد في أيوت بضرب الناس بطيران. عشان كده أمنانا قاموا عشان دايرين يارر شعب بتاعنا من المسامر. الليلة مشينا جبنا لنا مسامر في وش الأرض ما أصل في العالم إلا جنوب السودان. وإنتو نانو دا ما وقفنا كذب أنو دولة ما دولة بتاع دينكا ولا بيكون دولة بتاع نوير ولا بيكون دولة بتاع برون ما بيكون دولة بتاع نيويورك. لكن 64 قبيلة ما في قبيلة نانو بنشيلو برا في أرض بتاعه. يوم لما نجيب الكذب ونقول الحقيقة هذول العمل غلط لشعبنا لازم يحسبوه. أنه ما في مواطن في جنوب السودان بسيف يقتلوا قدامنا ونانو نطع لا. لكن الآن في ضمن بتاع دولة بتاع سلفكير الآن بولمان القومي العينو عشان يعمل لنا دستور ويراقب السلطة في الجنوب ما شغال. الجيش لازم عينوه عشان يدافع أرض بتاعنا من الزول الممكن داير ثروة بتاعنا، ما في جيش شغال في الجنوب. الجهاز الأمني الكونو عشان لازم ممكن يشوفوا في سياسة بتاع الدولة بتاعنا الليلة ما شغال. الشرطة تم تعيينه عشان ممكن يراقب لنا القانون، ده في زول ممكن يقدر يعمل فوضى داخلي، الليلة الشرطة ما شغال. التجار بتاعنا الودينهم قروش عشان ممكن يجيب البضاعة الكويس للشعب بتاعنا في الجنوب، الليلة تجارية ما شغال. جنوبين نانو قاعدين نفكروا في شنو؟ الدولة كله يكون دولة بتاع زول واحد. سلفكير الليلة بيعين في بيته، بيعين في مرته، بيعين في ولده. هات الزول اللي بيودوه وظيفة ما وظيفة بتاع دولة، ده وظيفة بتاع سلفكير. عشان كده الليلة بيرفعك انت فوق وبنزل انت تحت وبدوكك بعصاية قدام الناس هانو دولة بك عقو. نسأل نفوسنا زي ما قبل كده قدام السياسيين، السياسة بتاعنا الله يرحم ابونا ملوال سال تابان دينغاي أمام الناس هانو يا تابان لمن مشيتوا الخلا والليلة رجعتوا. الدولة اللي انتوا قاعدين تسيروا ده يا سلطة في أفريقيا كان بشكل زي سياسة بتاع حركة شعبية. هانو الآن العالم ما قاعد يفهمكم، دايرين توصلوا يا تاريخ في وش الأرض. كان ده سؤال بون ملوال كان سأل بيو تابان دينغاي ما جوابه. هانو هو بيعرف التاريخ بتاع حركة شعبية عبارة عن ناب. هات سلفكير لمن كان واثق بشير قال العشرة شعبية أنا بينتهي منه. هات البشير كان ما ضربنا بكيماوية، الآن سلفكير ضربه على النيل كله. شعبنا الآن في إسوائية ما في مواطن مرتاح، في بارغدال حتى غوغريال ما في مواطن مرتاح فوقه. الدولة دي يوم نانو يا وجيمنا دولة ما حركة شعبية يا وجاب دولة. هانو الرسالة حقه الهم قدموا بالعالم باسم وحدة السودان فشل. الليلة عالنا في جبال النوبة تابانين، عالنا في النيل الأزرق شارك معنا في حرب بتاع فساد بتاع جون قرنق، الليلة تابانين. هل دولة ده يا يوم نفكروا عشان لازم الدم ودموع القاعدين في وجه شعبنا ده نقشوا في يا يوم. هانو سلفكير ما بيعمل 200 سنة مع أسرة عقو في سلطة ما بيصل. يا شعبنا الكذب هذا بيزيد. حركة شعبية كذب العالم ده كله. حتى لمن قذافة دعمهم أدم السلاح في نهاية لمن قذافي داير وريمة طريقة صح. جون قرن قال الحركة الشعبية ده بدانو بدون ليبيا وبينتهي بدون ليبيا. الليلة عشان كده جون قرن لمن كذب الأفريقيين كله وداير يمشي يكذب الأمريكا، عشان كده جماعات في يدهم. هانو لازم في يوم تقول الحقيقة، ما ممكن تاريخ كله يكون كذب في كذب، كذباته بيزيد. الآن فقنا اسم السودان، مواطن بتاعنا بقى ما عنده اسم، مواطن بتاعنا يهود جنوبين ربطين في مطار نيويورك عشان دايرين يجيبوا جنوب السودان. أمريكا شال جنسيات بتوم برا وناس زي اسم جنوب يا مش جاب لهم مشلا. أنا نازل في سنتلار تزين كان شالينو لاجين ناس عندهم مشلا. التاريخ شالهم ليه أمريكا ما كان تاريخ كويس، لكن الليلة عشان أمريكا مش يعرفهم أنا نازل دولة بتو دولة بتاع فساد. بدل يعمل مشكلة في أمريكا ما نشوفك لاجين، خليه يرجع في دولة بتاع فساد بتاعهم. شعبنا انتوا لازم تفكر كويس، الدولة انهيار، لكن داير نقول لك القبائل 64 ما خلقوا حركة شعبية. حركة شعبية يوم الأيام بينتهي، لكن ما في قبيلة بينتهي في الجنوب. نحن نفكر كويس، انه التاريخ بتاع سلفاكير حتى ايوانات بتاعنا ما كويسين معه يا